السلام علیکم سامعین، اختر حسین ابرا دی طرفوں سلام تے محبتاں پیش۔ میں ایں ٹائم بکھرواہ غربی ہک پیارے سڄݨ دی جاہ تے ٻیٹھے ہیں۔ اے تہاݙے سامݨے جیڑھا سکرین تے ہک سڄݨ ݙسدا پئے، اے میݙا پیارا بھرا جناب شاہ نواز خان قرئی۔ اے اپݨے محبتیں دے رنگ پیش کریسن، کیڑھے رنگ پیش کریسن او خود وی ڄاݨدن۔ تے اساݙے کٹھے ایں ٹائم جناب ستار خان کلیری وی ٻیٹھے تے اوندا نال ٻیا ایݙو ملک صاحب ٻیٹھے، مختیار خان، باقی وی احباب ٻیٹھن تے اساں گزارش کریسوں کہ او اپݨے محبتیں دے رنگ پیش کریسن۔ بسم اللہ، شاہ نواز خان گھنو اپݨا جو شے تساں کوں اچھی لڳے او سݨا سڳدو۔ ٹھیک ہے سر۔ اگر سُر سݨاویں تے اے چنڳا ہے، تھوڑی تھوڑی دھیمی دھیمی ایویں امنا ݙیراݨی کر۔ لیکن ڳالھ ہے سُر ساݙا ہے کنا۔ اچھا جیویں اچھا لڳے، جیویں اچھا لڳے، ضروری نہیں۔ اساں دل دے یار موبائل دے وچ تیݙے پیار دی سم گھتوائی ہے۔ ہائے ہائے۔ کیتا کارڈ میں لوڈ ارماناں دا، وچ ہجر دی بیٹری پائی ہے۔ واہ واہ۔ اونوں حسرتاں نال میں چارج کیتا، وچ درد دی ٹون بھرائی ہے۔ واہ واہ۔ کال تے میسج دور دی ڳل، مس کال نہ اڄ تک آئی ہے۔ واہ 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 واہ، شاہ نواز بہت اچھے۔ میں پاڳل پیار دی پاڳل ہاں، میں نال جھڑیندی کیا ملدی۔ واہ واہ۔ تیݙے جھیڑے شر سر اکھیاں تے، جیڑھیاں مونجھاں ݙیندی کیا ملدی۔ واہ واہ۔ کوئی عید شوال دا وار بچا، ہر روز رویندی کیا ملدی۔ واہ۔ میݙا طارق پردہ دار ہنجوں بے پرد کریندی کیا ملدی۔ بہت اچھے، بڑا سوہݨا ݙوہڑا سی۔ اکے گھر دو ول ونڄ سانول ہݨ متاں ماء تیکوں گھر ڳولے۔ واہ واہ۔ شہر دے وچ مچ واویلا ویسی، تھیسی گھر گھر وچ پرچولے۔ واہ واہ۔ جنج تیݙی پئی اندھی جانی، او وڄدے امدے دولے۔ ٹھیک ہے۔ آ گلزار چڑھا گھوڑی تے، باقی منٹ رہے ہن تھولے۔ واہ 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 واہ۔ اوں جواب ݙتے سی، اوں آکھے بابل میݙے دیاں گھوڑیاں جیویں، تے بھنور جنہاں دے رنگ ہے۔ واہ واہ۔ ݙیکھݨ نال اے ساݙیاں گھوڑیاں ویندین دید توں لنگھ ہے۔ واہ واہ۔ جیرھی گھوڑی توں گھن آئیں جانی، اے تاں کھڑی گھلیسی ڄنگھ ہے۔ واہ۔ جے اپݨی نہ ہاوی تے آویں ہا کہیں دی منگھ ہے۔ ہاں ہاں، ٹھیک ہے۔ اوں جواب ݙتے، اوں آکھے چڑھ نہ چڑھ سانول ہے مرضی تیݙی، میݙی گھوڑی کوں لیک نہ لا توں۔ ٹھیک ہے۔ گھوڑی میݙی دی رفتار ایویں، اے تاں چلدی ہے تیز ہوا توں۔ واہ۔ نہیں ݙر میکوں کہیں دشمن دا، ہک ݙرداں ذات خدا توں۔ واہ واہ۔ بس ہݨ تھک پیوں جناب۔ ݙو چار ݙوہڑے مرشد ٻئے عطا کرو چا۔ یار، اے ڳالھ ہے، یادداشت کائنی نا۔ بابا، جیڑھے ݙو چار مرشد امدن۔ اچھا۔ اے تہاݙے، میں صحیح ݙیندا، تساں یاد کر گھنو۔ میں تاں ہک ݙو ݙوہڑے دی صحیح ݙیندا۔ چلو، ایویں چلو۔ وہ عاشق ہرگز عاشق نہیں۔ چل بس۔ سڄݨو، میں اپݨے پیارے یار شاہ نواز خان کوں اے منٹ ݙو دی صحیح ݙیندا پیا جو آکھے کجھ میں اپݨا یاد بݨا گھناں۔ او عاشق ہرگز عاشق نہیں جیڑھا پیار کرݨ توں ݙرے۔ او وی عاشق نہیں ہوندا جیڑھا صفتاں اپݨیاں کرے۔ اوں عاشق کوں وی بر سمجھو جیڑھا ٻیٹھا مارے برے۔ واہ واہ۔ عبرت عاشق او ہوندے جیڑھا یار دے در تے مرے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھمدا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا امدا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوائی، نہ کندھ تے کاں کوئی لمدا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھمدا پئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ باکمال ہوندن جو لوک دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ فقیر اکثر باحوصلہ ہوندن جو تاجداریں کوں معاف کر ݙیندن۔ واہ واہ۔ کوئی خطا ہے تاں بخش ݙے اے جان صابر دی، میں سݨیے جو یار یاریں کوں معاف کر ݙیندن۔ واہ واہ، واہ واہ۔ ہک دفعہ ولا گزارش کرسوں جناب شاہ نواز خان کوں اپݨا محبت رنگ پیش کرسن جناب شاہ نواز صاحب۔ انشاءاللہ۔ ایݙو نہ بݨسے، ایݙو بݨسے تاں۔ ٹھیک ہے۔ اکھے سسی کوں ماء آکھے دھی آ، جی دے سوبھ قدر دی لڄ پرور دی۔ ہاں ہاں۔ کر چا تیل پھلیل توں جلدی، بݨ حقدار ازل دی، روز حشر دی۔ واہ واہ۔ ٻیا سݨیا، ضروری نہیں، اے نہیں آکھیا۔ سسی آکھیا سݨ وے خاناں، شالا ملک تے مکنی داݨے۔ واہ واہ۔ توں بھیڄے جتوالاں کوں، اٹھ بھیڄے سود پلہاݨے۔ کر قید گھناں جتوالیں کوں، اٹھ پکڑ تے لاواں تھاݨے۔ جݙاں تھی مجبور چھڑاوݨ آویں، پچھے پچھ گھنساں حال پراݨے۔ واہ واہ، واہ۔ ہݨ توں سݨا ݙوہڑا۔ ہݨ بس۔ بس کر یار۔ مار دا تک۔